السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت ٹھیک ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل۔ دوستو، کجھ میرا تعلیم دا حوالہ گھٹ ودھ ہے۔ میری شاعری لکھی پئی ٻہوں پراݨی۔ اے میرا بیٹا ٻیٹھے تھیا، جتھاں میں بھلساں چکساں نا، اے میکوں ݙسیسی۔ تے او ݙوہڑے جیڑھا ݙیکھ تے ول میں تہاکوں سݨیساں۔ ہاں سئیں، اے کیویں ہے جو لڳ پہرے ڳن چودھار سڄݨ، تیݙے کول میں کیویں آواں؟ رب دولت زر ہے ڈھیر ݙتی، تیݙے ٻاجھ میں بھا چا لاواں۔ میݙے دل دے وچ ہک توں وسدیں۔ میݙے دل دے وچ ہک توں وسدیں۔ کینکوں دل دے حال کینکوں دل دے حال سݨاواں۔ شالا اݨ کھٹ پھڑک تے مر پوواں۔ شالا اݨ کھٹ پھڑک تے مر پوواں، تیݙا جئیں ݙینہہ پیار بھلاواں۔ شالا اݨ کھٹ پھڑک تے مر پوواں، تیݙا جئیں ݙینہہ پیار بھلاواں۔ دوستو، ویڈیو اگر چنڳی لڳے تاں سبسکرائب ضرور کریسو، کمنٹ کریسو، کمال محبت دا ثبوت ݙیسو۔ السلام علیکم۔